الظاهرين سيد الظاهرين بابا سيد عامر بابا سلماني ذكر كنتين إلى بعد ذاك الغدار كل شيء حافظ مدرسة سيد الغدار مفتي أكثر بعد فاضل صور سيد نالاي مباري ملك المان ثري سيد أكيل موسن أكبي آخر بيت بابا سيد زرغام شاه سيد دخل ذكر كسر وصار بمعنى نازم بعد زوار باكر حسين بقر جبريل زوار باكر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم معزز سامعین دعوان کو احترام عزت ما ذاکر دنیا دا بہت بڑا شیخ شاہ فضل احمد صاحب بحر احمد صاحب مصور غم باوا سید عامر با شاہ سکربانی ذاکر گلزار حسین قریشی صاحب حافظ مدثر عباس گرامی سید الدار حسین شاہ صاحب وکیل اعلی محمد مفتی اختر عباس فاضل پور گرامی سید علیہ عباس بخاری ملک عمران رضا جدید حماد اربے باوا سید تقید محسن نقوی اور حج عظیم الشان مجلس اعزاز آخری مداح خان اخدم باوا سید زرغام عباس بخاری صاحب تشریف فرما سے ارشاد ناوز منبر سے باوی تریوی ذکا بمقام کہنے والا حبیب حسین چاچے غلام رسول صاحب فرد تاریخی سرنا مجلس اعزاز سے پورے پاکستان دے نامور زامین خطاب فرمے سے شرکت فرما کے سواب عظیم حسن کرسو دعا ہے مولا کہنا بانیان سادات حضام دا فرس اعزاز بچھایا مولا مبزوک دے مقبول فرماوے واجب علیہ اکرام عزت نبا بحر مسیم باوا سید عامر بادشاہ سے ربانی آفر بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد و اجل فرج آل محمد و آواز بلند صلوات اللہ اکبر اللہ بانیان سادات عزام دا پر خلوص تمام بارما بادشاہ اپنی بارگاہ میں قبول فرمائے مومن مومنات دو بیمار ان مالک صحت دے با ظفر شاہ جی کو مالک شفا کاملہ عاجلہ عطا جی بابا الہی عزیز وارث عباس دے والد صاحب دے اللہ درجات بلند مالک انہاں بھراواں دے جوڑ سلامت مالک وارث عباس کو عرشاں دے رنگ لا امام حسین علیہ السلام دا صحیح معنی ذاکر بنا یہ آستانے کو اللہ کا قائم قائم آباد و شاد فرما بادشاہ دا ظہور ہوئے بی بی دا گھر وسے تھوڑی ساری اکھاں دیکھے صلوات پڑھو میں ذکر پاک شروع کرا بابا السلام و سلام علی
اشرف الانبیاء والمرسلین صلوات و علی اخیه و وزیره و خلیفته و ابن عمه امیر مومنین صلوات و علی سیدت الجلیلت المخدومت المقدسہ طاہرت المطہرہ عالمت العاملہ صدیقت الکبریٰ المدفون سر جنا دفن ہوئی دلی ہوئی رات آئی اول مغزوبت جہاں لدن لٹی چتا نہیں آئی سیدت رسائل عالمین کمر کر کے سلوات
اللہ تک وسطہ رکھے، ذکر دے صدقے اللہ تعالی سارے گناہ معاف فرمائے، کوئی منے تائیں علی علی بابا، کوئی نہ منے میڈا علی مناون دا ٹھیکہ ہے کوئی نہ، علی مناون دا ٹھیکہ ہے حسنین دے نامے دا، جے کو آکھے سگر علی دا اعلان نہ کیتا ہوئی 23 سال تک کام کوئی نہیں کیتا، چپ کر گئے وے، ایک شیر قصیدے دا اندے بعد جتنا اکسو مسائب پڑھ سکتے خشو خضوع نال سلوار پڑھو، مدینے ایک بندہ راندا ہی وکیل صاحب جے کو ٹکر کھواون دا وڈا شوق ہے لوگاں کو، گھر ویندا ہی دعوت نے آندا ہی میرے کو روٹی کھاؤ، بابا جی سن دے بیٹھے وے، اچھا ٹھیک مدینے دا ہائی توڑ ویندا ہی میرے کو کھانا کھاؤ، مہمان آتا ہی جائیں لے کھانا کھا گھنتا ہی جنا ڈھیر سر آئی بابا والا مہمان کو گھٹین دا ہی گھر تا، مدینے ہک جنا ہائی جڑا توڑ گھر ویند آئی بندے کو دعوت دے آند آئی میرے کل ٹکر کھا جائیں لے کھوا گھنتا ہی والا گھٹین دا ہی سٹن ملانگ میزبان ہی دیکھ پنجی تری ہی بندے گھٹ کھڑا ہی کیسے میں کو دسا بابا نا سے خدا معافی دے دے جے تے چڑھ گئی او دیور دا نبی راں دا صحیح گل، ہاں میرے تے نہیں آئی ودی اوے خدا دا نام اے وکیل تو تاڑی ودی اللہ دی اللہ کرے سی ناس بس ٹھیک اے توجہ مینو ہے گھر تک وہ جنا آوڑ ہے میرے مرشد علی کو اللہ پوری اتاری، بابا پرانا بابا ہے اللہ پاک زندگی کرے اللہ پاک سکھ سیا تالی لمبی زندگی، وہ جنا بڑا تیرے مرشد علی کول بابا یا علی میرا دل ہے میرے کول کھانا کھوا علی دے خلوص نال کھائی میں آساں ایک باہر پڑھ دیں کملی خلقت نال خدا دے ریساں کرن کو مردی، مولا فرمایتا ہے خلوص نال آکھے میں تیرے گھر کھانا کھاون آس، بابا اجاز اچھا او دعوت دے کے وال پید ایک علی دی اپنی ٹیم ہی مدینے جھائی جان دے وے نا جلے بے سلمان ابو ذر کمبر مقداد عمار ساسا بن سو ڈھیر سارے ہاں سامنے آ بیٹھنا تے یا علی جنا ولے تسیں دعوت قبول چا فرمائیے، فرمائیں سلمان میرو رے علی ہن علی دے سامنے اے تا علی دے نہن بابا شاہ آخری تے گل مک گئی، علی علیہ السلام مغرب عین پڑھ کے ونجن لگے ان دے گھر کمبر لال ہوندا ہے 24 گھنٹے بادشاہ ٹرن اگو والا تے سہی اج تک میں کو ہوج دی گل نہیں کیتی، اج کرے نا علی تے کمبر آ کھا تے سہی ذوالفقار چاہی جلو ذوالفقار چاہی جلو، علی علیہ السلام زیر لب مسکرا کے تے کمبر آ جلو پرے کر، بہرحال دسترخوان بابا لگویا یا علی علیہ السلام بسم اللہ پڑھ کے دسترخوان تے بہ گئے، اللہ دے رزق کی جتنا میرے مرشد دا مقدر ہائی
علی تناول فرما کے اللہ دا شکر ادا کیتا، میزبان کو آخا یار تیری مہربانی کھانا کھوائی، اللہ تیرے رزق حلال وچ برکت پاوے۔ علی علیہ السلام اٹھی کے ٹر پئے، سجا پیر نالائن پہ پینے ہیں، بندہ کو ول یاد ہے یا علی نالائن پاؤ نہیں۔ علی یاد کیوں آد یا علی میں سر تے رکھ ساں، علی دی نالائن چاہ کے سر تے رکھی، سامنے گلی وندی میرے مرشد علی دے گھر دو آد یا علی انہوں نہ منے پروں چودھری علی گلی لگے۔ بھائی ہر شہری چودھری ہوندے نہیں، پر چودھری والی گلی تو لنگے جو ہر کوئی دیکھ گھنے جو اے بندہ علی دی جوتی سر تے رکھی، عالم پناہ دے در تے پہنچ گئے، نالائن رکھی، علی علیہ السلام پیرے پئی، ہی علی دی نالائن دا بوسا گھدا، آدھے یا علی بہو مہربانی میرے گھر تشریف گھنا ہے، علی یاد ہے تیری مہربانی روٹی کیا دے، نہیں یا علی عام جی مہمان ہوئے او یا اللہ دی رحمت ہوں دے تو میرا مہمان علی یا اچھا اے گھر والے بندے تا ٹوچ کھڑے ہوں دے بابا کوئی گال ہوئے صحیح سدھے پہنچ گئے انہوں آخے یار جلہ جنا تو بھائی ترنگ دیں تری ہی جنے کٹی کھڑے مدینے چھے انہاں کوئی روٹی دی دعوت دینا میں علی علیہ السلام کو بھی کھانے دی اون دی جوتی سر تے رکھی ہوئی، یاد آئی ہو جی ہاں مہمان اللہ بھیجے بندہ ساری زندگی جوتی سر تے رکھی ہوئی، یاد نہیں یار کوئی گل سا کو ڈسا اواں کہ بالکل ڈساؤں، جڑے بندے کو میں دعوت کیتی ہے تے میں کو ہاں کیتی ہے میں ان کو کچھ دام ہی خاصے کیسے سال تے دال ساگ ساگ دال دال ساگ اد میں دال رکھدا می ساگ رکھدا می بھائی اللہ دی نعمت رکھدا می جڑا فرمائش کرن دا ہی نہ دال تو دیتا ہی نہ ساگ بھائی مڈی پی کے او ویندا پائی میں کٹیں دا گھر تک کام بھائی ظالم اج لے کھاونی نہ ہوئی پکوائی کیوں آدھے میں مرشد علی کو پوچھا یا علی تو سن کیڑی شے کھاسو، فرمایا نے تھوڑا جیا دسترخوان تے نمک رکھیں ایک گلاس پانی دا ایک روٹی جوان، آدھے میں نمک رکھا ہے گلاس پانی دا دو روٹیاں جوان دیاں رکھی ہیں، میں بکرا بھون رکھا ہے، میں ہرون نہ پیاں کنوں میں بھون رکھا ہے، میں پاڑا بھون رکھا ہے، بٹیرے تتر جیسے میں کو لب دیا ہی میں دسترخوان تے رکھیں۔ آدھے علی علیہ السلام آ کے بسم اللہ پڑھ کے دسترخوان تے بہ گئے، تھوڑا جیا نمک گھتا نے ادھی روٹی جوان دی علی تناول فرمائیے، تھوڑا جیا پانی پی کے مالک دا حمد ادا کیتی نے، میں کو مہربانی آ کے علی اٹھی پیے بھائی شاید وہ علی ڈٹھا ہی نہیں، بابا جی میرے مرشد ہر شے دس گئے اللہ گواہ ہر شے میرے بادشاہ دس گئے، شیعہ تو خوش نصیب ہے میرے سر تے قرآن رکھ جی ہو جائے ہادی اللہ ہادی اللہ تے کو لتن کہہ دینا، بابا جی ہکی حویلی تو مل گئے سارے سید مل گئے سارا دی صورت ہکے سیرت ہکے قول ہکے فرمان ہکے حلال ہکے حرام ہکے، چپ کر گئے ایویں نہیں بابا جی، لکھے سان ان مالک حقیقی دے جے تے کو سب ولی دی رحمت اچھا بابا جی جیڑا بندہ بھی اللہ دی وحدانیت تو بعد 14 دی ولادت دی گواہی دیندے خوش نصیب، تے جیڑائی چولہ کو حق تے مند ہے اللہ دی وحدانیت تو بعد اللہ پاک اون دی بخشش دے بہانے بنے دے، بھئی یہ میرے کول بخشش منگے تے میں کو بخشش کراں دیواں کوڑ ماری کھڑا
تیرے دا کریم ہے میرا اللہ۔ بابا جی پردے رکھے کھڑے، ستار الایوب ہے میرا مالک۔ بڑھڑا پیو گھر بیٹھے ہی، بابا جی چھویں بادشاہ دا فرمان ہے، چھویں بادشاہ فرمیندے جہاں دے گھر ضعیف والدین وی ہوئے تے ان دے ذمے گناہی ہوئے ایو دیاں بے بختہ بیا کوئے، یہ ہن بخشش دا بہانہ نہیں۔ پیو اپنا پیو اپنے وضو چ کرا، مسلک ہاتھ چا نماز چ پڑھا، اللہ راضی، گناہ والی تختی مٹ گئی، چودہ راضی، زمانہ راضی، پورا محلہ راضی۔ میں جو گیا فلانا بندہ یار ستار میں سکیل دا افسر ہے، پیو کو وضو بیٹھا کر میں بڑا حلالی ہے، پیو ہی اپنے گناہ ہی معاف کرائی بیٹھے، حلالی محلے تو سرائی بیٹھے تے پیو اپنے ہوا کے پانی دے این ٹورا گئے، بلا ہوا کے بچڑا پانی دے چا ترہے بلا این ٹور نال جو دوست بدائی ہوا کے پانی بیٹھا مگ دائی ہوا کے آدھا تیسی ہونے نتم دے، یہ دوجا سال ہے کملہ تھی گئے شہدہ چپ کر گئے وے۔ اللہ دی لانت، ملائکہ دی لانت، چودہ لانت کرے دن، محلہ اکسی حرامی ہے یار، پیو کو پانی نہیں دینا، کوڑ ماری کھڑا۔ تیری میری بخشش درجات بلند ہوئے، چاچے غلام باس نوت کی دے، اللہ حاجی کو صحت دے وے، صدقہ حسین دے ذکر دا۔ با ظفر شاہ جی میں ایویں بچوں گڑا جی ادا کے رامی انہوں نے پیچھو بیٹھا ہوں، بزرگاں دی جیڑی محفل جائے اپنائیے نا، وہ مکمل انسان بن سکتا ہے۔ مجلس پڑھن پے تو میں لال بہ کے انہوں نے گالی غور نال سن بیٹھا، وہ پہ یہ انہوں کا مزو ہے، وہ فرمند مومن آ ایک کفن نال، چھواں امام آد ایک کفن نال سات نسل تو بخشوا سکتا ہے، بلا شرط چودہ کو حق تے مننا، یہ شرط۔ انہاں فرمایا بھائی محلے دے وچ گلی چ علاقے دے وچ کوئی غریب مومن ٹروند ہے، تو کفن چا چا چھویں بادشاہ دا خطاب بن کے اندے پوتر کو لے میری طرفوں پیو کو کفن دے میں وچ بندہ اٹھی کھڑے ہوں، آخر چھواں بادشاہ جیو جی غریب ہوئے کفن نہ گن سی، وہ آخسی یار اسے تو نہ موئے پیسہ کو پالے سا سا کفن چھواں دے ایندا حال ہی میرے کول ہے، جڑا تو کفن نے وے نا او کو سڑ کے آکھیں گیا ہم ہی کر بلا، میں اتھوں ڈھیر سارے کفن گھدے ہیں، اے میں حسین بادشاہ دی گلی نال ہی مس کیتا ہاں، غازی عباس امام رضا نال ہی مس کرایا، چھواں دے وقت تو لک کے نہ جنسی مجمج دسے سی میرا پیو اے دا نصیبا لے دو، بابے ظفر شاہ کر بلا دا کفن دتے۔ بابا جی انہاں فرمایا کفن اندے ہاتھ تے ویسی آپ دسے سی تے کو دسن دی ضرورت ہی نہیں، اندے بعد کفن اندے ہاتھ تے ویندے اللہ ملائکہ دی ڈیوٹی لا لیندے، این کپڑے دیاں تاراں گنو، ملائکہ کو دیر تک غلام باقر لگدی نہیں، میرا اللہ اتنی تاراں ہیں، اللہ پاک فرمیندے ایک تار دے بدل این دے سال دے گناہ معاف کر، میرا اللہ ایندے گناہ مگ گئے تارا باقی ہیں، اللہ دے ایندے پیو دے گناہ معاف کر، تارا بچ گئی ہیں گناہ مگ گئے ایندی ماں دے گناہ معاف کر، میرا اللہ ماں دے گناہ مگ گئے تارا باقی ہیں، اے چاچے غلام واسطے درجات بلنا فرمایا ہے سات نسل بندہ ہکے کفل نال بخشوا سکے، اے تیری میری بخشش دے بہانے نہیں بنے گا جی، کیڑے دا کریم ہے اے بابے ہونی بیٹھے نال، الحمدللہ رلے ہاسے بادشاہ دے قرب وچ امام حسین علیہ السلام دی ذریعے تے ایک تحریر لکھی ہوئی، چھوٹی دیتی امام حسین بادشاہ پہ فرمیندن جیڑا بندہ میری زیارت تے آوے، جیڑا بلا شرط لکھی ہوئی بابا،
جیڑا بندہ میری ذریعے تے آوے میرا سلام کرے تے اون دے ذہن وچ آوے بے میرے گناہ باقی ہیں نا. امام حسین فرماندے وا تو حلال ہی نہیں میری عطا جے شکی نہیں. اے بابا لکھی ہوئی ہے کیڑے دے کریم اللہ پاک نے تے کو ہادی دتے ہیں جنہاں دی تربت دی سیا قبر دی زیارت نال چھڑے گناہ معاف تا نہیں سہی. بابا جی ایک باغبان ہے میں آپ پڑھے اکھی نال باغبان پھول بچیں دے ایک کھڑا ہی باغی تو تھوں اپنے دور دے مجتہد پہ گزر دیا توجہ ہے بہت بڑے عالم گزر دے پائے کتھاں پہ ویندے وے قبلہ صاحب وہاں کہ امام حسین علیہ السلام دے سلام اچھا وہاں کہ ماشاءاللہ چوکار سا تھی گیا وے ویندے وے وہاں کہ بہت سالے سال تھی گیا اچھا کہ نہیں مولا جواب دیتا وے قبلہ صاحب فرمایا نہیں یار میرے تے آواز نہیں آئی وہاں کہ میں تے تھوں کھڑ کے سلام کریں اکبر دا پیو جواب دے بابا جی اتھائی کھڑ کے وہ سلام کیتا بادشاہ حسین میرا سلام بادشاہ سلام دا جواب لیتا قبلہ مولی صاحب ہی سنا بات تو اگاں کتا ویندا آئی او تھائی پھلا والے کول بیٹھے آدے نسا عمل کیڑا کیتے عمل تا سا کرے نے تائے کیڑا کیتے او آ کے زواری دی کیتی میٹیاری بابے کو آکھا می بابا ضعیف ہے بابا میں کربلا پیا ویندا ہوں آکھے بچڑا میں کو گھن ونیا تیرے حق کی دعا کر ادھے میرے کو اپنی سواری تا ہے کو نہیں بابا بجھڑا ہے میں خچر کرائے تے کیتے جی ہوں گڈیاں تھی نہیں اوے لے گھوڑا گڈا خچر اٹھ یہ کرائے تے تھے سواریاں ہن میں خچر کرائے تے کیتے میں کو آکھے جندا خچر ائی ہوں آکھے بھائی بندہ ایک سوار تھی سی ہوں وہ سواری تے پیا میں کوڑی تو نہیں کرنا میں آ کے میں اپنے بابے کو سوار کر کے میں گھن گیا میں بابے کو کھچر تے بلائے میں واگ نپ کے ٹورن لگا پر وہ میری ماں ستی پئی کھٹڑے تھی وہ کہ میرا پوتر کن اما تے کو ڈسا تھا ہمیں امام حسین دی زواری تھی وہ کہ آپ ڈسا بھی پیو کو کن گھدی میں نے وہ کہ بابے کوئی زواری تھی وہ کہ میں کوئی گھدی وانے مت اگلے سال نہ ہوا وہ کہ سواری تے بلہاونی آئی ایک سواری اما کو میں کانٹتے چاہے کیڑے نا انعام دین دین چودہ پیو ماں دی عزت دا بابا آدھے میں کانٹ تے چچا ہے ایک ہاتھ چ خچر چ لپا می میں کربلا پہنچ گیا جی میں حکم معصومین دا میں غسل کیتا ہے انہاں کو کرایا می اما تے بابے کو بھلا پہلے بابے کو بلہایا چاہ کے بھلا اما کو چاہ کے بلہایا امام صلی اللہ علیہ وسلم دی ذری نال میں بھلا تباہ بندہ کرے نام تے میں ڈٹھے تے میری ماں حسین دی قبر تے ہتھ رکھ کے آدی بیٹھی آئی مولا بیا کچھ نہ منگدی میرا پوتر جدا سلام کری جواب دے میں اوہاں کہ قبلہ مولی صاحب میں جدا دئی اے سلام بڑے دا رہی ماں حسین میں کو جواب دے دا میں کو اماں دی دعا اتنا بابا جی مقام ہے معصومین دی نگاہ جو والدین دا توجہ ہے بابا ہوں میں قصیدہ پڑھ دعا کرے آو بھائی سلوات تجھی بڑھو بابا بسم اللہ میں بسم اللہ کرا اے وچ مشکل دے
यार दी मैं पहचान मुर्शिद अली फरमे गए बंदा अमीर है जदे दुनिया चार पंज यार मुखलिस है यार दी मैं पहचान करावा यार होदा दुख सुख विच नारे عظیم عبادت ہے سلوات اچھی پڑھو
ਭਾਵੇਂ ਉਹਨਾਂ ਸੱਚ ਲਿਖਿਆ ਹੈ, ਮੇਰੀ ਫਿਕਰ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਗਾਜ਼ੀ ਤੂੰ ਔਖੀ ਲੱਥੀ ਏ ਕਰ ਸਵਾਰ ਸਜਦਾ ਲੱਥੀ ਨੇ ਔਖੀ ਲੱਥੀ ਏ ਗਾਜ਼ੀ ਘੋੜੇ ਤੂੰ ਲੱਥਾ ਬੀਬੀ ਉੱਠ ਤੂੰ ਲੱਥੀ ਅਲੀ ਮੰਗੀ ਕਰ ਦੁਆ ਸ਼ਲਕ ਕਹਿੰਦੇ ਬਖਤ ਨਾ ਢੱਲੇ ਬਾਬਾ ਜੀ ਜਦੋਂ ਬਖਤ ਢਲ ਵੰਨੇ ਢਲੇ ਹੋਏ ਬਖਤ ਚ ਬਖਤ ਵਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਯਾਦ ਆ ਗਈਆਂ ਜਿਹਨਾਂ ਸੁਲਤਾਨ ਸੁਣੇ ਹੋਏ ਨੇ ਸੁਲਤਾਨ ਦਾਸਤਾਨ ਹੈ ਮੇਰੇ ਦੇਖ ਮੇਰਾ ਦੇ ਨਾਲ ਬੱਚੀ ਕੱਪੀ ਹੋਏ ਗੱਲ ਤੇ ਮੂੰਹ ਰੱਖੀ ਆਦੀ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲ ਹੋ ਮੂੰਹ ਨਾ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਹੈ ਆਦੀ ਵੀ ਆਦੀ ਹੈ ਮੈਂ ਦਿਵਾਲੇ ਦਾ ਮੈਂ ਕੋਈ ਸ਼ਾਮ ਰਹਦਾ ਹੈ ਕੋਈ ਸ਼ਾਮ ਸੁਣੀ ਦੀ ਹੈ ਫੇਰ ਮੈਂ ਨਹੀਂ ਪਈ ਬਸ ਜੀਂਦਾ ਦੇ ਮੇਲ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਵੈਣ ਭਰ ਰਿਹਾ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਹੋਣੀ ਪੜ੍ਹਦੇ ਹਨ ਤੁਹਾਨੂੰ ਦੇਖ ਕੇ ਪੜ੍ਹਦਾ ਪੀ ਕੱਪੀਏ ਗੱਲ ਤੇ ਬੋਸ ਲੈ ਕੇ ਆਦੀਏ ਤੇ ਕੋਸੀ ਯਾਦ ਹੁਸੈਨ ਭਰਾ ਮੈਂ ਆਖੇ ਵਕਤ ਚ ਵਕਤ ਵਾਲੀਆਂ ਗੱਲ ਹੀ ਯਾਦ ਤੇ ਕੋਸੀ ਯਾਦ ਹੁਸੈਨ ਭਰਾ
हर शाम रवेंदी मैं बावे वाल नहीं आंदा ते कुमांग के कफन पवेंदी तेरी लाश को दफन